قوم صفات مصطفى كل زيبا ربي رسول الله ربي رسول الله ربي وای محمد هدا کونین دا کا ربی رسول الله ربی رسول الله ربی پنر مشندو د جانا چی صفتنا کوما پتصور کی دروزی دیدنو نا کوما پنر مشندو د جانا چی صفتنا کوما پتصور کی دروزی دیدنو نا رتزاری کوما ربتا منتنا کوما عجم کی جن کول دی ماتا یو سزا ربی رسول اللہ ربی رسول اللہ ربی قوم صفت دا مصطفیٰ کل زیبا ربی رسول اللہ ربی رسول اللہ ربی وای محمد ہدا کونینو دا آقا ربی رسول اللہ ربی رسول اللہ ربی دا مصطفیٰ ربی دیر خل اعلی مقام دے پانبیاؤں کی دا طولو نبالا مقام دے دا مصطفیٰ ربی دیر خل اعلی مقام دے پانبیاؤں کی دا طولو نبالا مقام دے چرتا چی ختمی مرتبی شی حل تدا مقام دے جون تیرا ولات دیر گراندی بیلتا ربی رسول اللہ ربی رسول اللہ ربی قوم صفت دا مصطفیٰ کل زیبا ربی رسول اللہ ربی رسول اللہ ربی وایا محمد ہدا کونینو دا کا ربی رسول اللہ ربی رسول اللہ ربی پا مدینہ منور کی تلنوار وریگی درب دلور رحمتنا پی ہزار وریگی پا مدینہ منور کی تل انوار وریگی درب دلور رحمتنا پی ہزار وریگی ہر کس پہر لار پہر دیار وریگی پکی دفن دے دا نبیانو مقتدا ربی رسول اللہ ربی رسول اللہ ربی کو صفت دا مصطفیٰ کل زیبا ربی رسول اللہ ربی رسول اللہ ربی وایا محمد ہدا کونینو دا آقا ربی رسول اللہ ربی رسول اللہ ربی زبیر ساجدہ دا نبیانو دے امام نبی درود سلام کیا دوا سحر ما خام نبی زبیر ساجدہ دا نبیانو دے امام نبی درود سلام کیا دوا سحر ما خام نبی پا مدینہ منور کی کلیا رام نبی رستو تبل نشت دے ختم الانبیاء ربی رسول اللہ ربی رسول اللہ ربی قوم صفت دا مصطفیٰ کل زیبا ربی رسول اللہ ربی رسول اللہ ربی وایا محمد ہدا کونینو دا آقا ربی رسول اللہ ربی رسول اللہ ربی رسول اللہ عربی صلی اللہ